سلام سلام كبرات خطاتت كوشتا انترتينمنت كميت غنيو ابستفال عليك فال عالم لهم كلهم سمعت انت زاربت تقرن ياز غنكم تقارون ارتوان حواتي كمي لهم ميرو انتخلاعي كم حزي كم دفلت استفال عليك برانكنا انترفي ناسرح وطنيحي بزوخنا قطعم ناش سرح قطعمي كهوخم تفلينا طنيحنا عنا تفينا هجي تمريسنا متينا لنا عنا بحدشت نقرات زياناتات ኢንተርቪው ሁን ካለ ተን መልስ ማለት በዜናታትና በስተፈላለዩ ናሁም ተመልስና መጽና አለና አና መጀመርታ ከመቀንሁም አህዋተይ ሰላምታይ ቀረ ይደሊ አብጽቦ ሆነታት ከመዘለኹም ክትሆን ለዩን ይምና ለማንቲ መምጽየ ምክንያት ምሳኹም ክራኸውል ዝደለኹም ምክንያት ተዘለኹ ሆነታት ተፈጥዩር ዘለኹ ሆነታት አብ ዓለም በጣም መፍረህ መስገ ስለዝኾነ ሐደ ሐደ ሐሳባት ንኽንላወጥ ይለ ና ኩሎኹም ተዛረብትን ሰማዕትን ትግርኛ ዝኾንኩም እዚ መልእኽቲ እዚ ብመጀመርታ ናብ ኩሉ ንክበፅሕ ሸር ክትገብሩለይ ብትሕትና ይሓትት ብጣዕሚ ኩሉ ሰብ ክሰምዑ ኣለዎ ኩለና ተመኻኺርና ዘለኩም ሓሳብ እውን ኮመንት እናፅሓፍኩም ካብ ዝቕፅል ላይቭ ምእታው ክጅምር ብዙሕ ነገር ክንመኻኸርና ብዙሕ ሓሳባት ክንለዋወጢና ላይቭ ክንኣትዩና ዝተፈላለዩ ገያሽውን እንዳፀውዕኹ እንዳዓደምኩ ብስልክዲ ወይ ብኣካል እናፀውዕና ላይቭ እናተና ምሳኹም ብዙሕ ነገር ክንለዋወጢና ዘሎ ኩነታት ዝተፈላለዩ ናይ ኢንተርቴንመንት ቅልታት ይኹን ቁም ነገር ይኹን ብዙሕ ንለዋጢና ካብ ሕዘይ ንጥፈኩም ንምባል ደለየ ሕዚ ነፍቲ ዋና ምፅኢ ከኣት ኣለኹ ዓለም ዘስግ ሕማም መፅ ኣሎ ሕማም ኮሮና ቫይረስ እና ከመይ ኒ እሱ ብዝብል ምሳኹም ንእሽተይ ዘተ ንክንገብሪት ዋና ምፅኢና ና ኣብ ሃገርና ካብ ዝኣቱ መዓልትታት ተቆፂሩ ኣሎ እዩ ኣብቲ መዓልትታት ሱስ ካብ ትማሊ ሓሙሽተ ሰባት ተታሒዞም ነይሮም ኣለው ሎማዓንቲ ከምዝተሰምዐ ጥዕና ኢንስቲትዩት ከምዝገለፆ ከምዝሓብሮ ሓንቲ እንግሊዛዊት ካብ ዱባይ መበገሲ እያ ገይራ ኣዲስ ኣበባ ኣትያ ኣብዝሓዘቶ ሆቴል ዓራት ኣብዝሓዘትሉ ቦታ ብጥርጣሬ ተጠቂማ ንበይና ተፈላየ ንክትፀንሕ ተገይሩ እዩ መጨረሽኡ በተገበረላ ምርመራ ካብ በቲ ሕማም ተጠቃት ምዃናውን ተነጊረ ኣሎ እዩ ዝትፅቦ ነገር ሳ ተገሊላ ነበይና ትርከብ ካብኡ ምስ ብዙሕ ርክብ ነበሮም ሰባት እውን እንዳተደለዩ ምርመራ ክግበረሎም እንትን ይግበረለዩ ብዝበፅሐና እንትን ሓበሬታ ማለት እዩ ግን ኩለና ኣብ ኣዲስ ኣበባ ዘለና ተጋሩ ኩሉ ሰብ ጥንቃቐ ክገብር ይግብኦ ኩሉ መልእኽቲ ዝሰምዑኒ ዘለኹም ብጣዕሚ ጥንቃቐ ክገብር ይግብኦ ጥንቃቐ ብክልተ መንገዲ ንጥንቅቆ ንኽእልና ሓደ ሳይነስ ዝብሎ ዘሎ ክንክተል ግዴታና እዩ ካልኣይ እንደገና ቃነ ከባኣነይ ቀዳማይ ዝሰርዖ ጸሎት እዩ ምስ እግዚኣብሔር ክነርቕ ኣለና ኢለ ሓስብ ብጣዕሚ ማለት መንገዲ ኩለና በብሃይማኖትና ጸሎት ጌርና ምስ እግዚኣብሔር ተዓሪቕና መንገድና ተነስተኻኽል ባህል እያ ነብ ወገነይ ኦርቶዶክስ ክንፀውም ክንፅሊ ምሳ ክንኣቱ ይግበአና እና ዝተኻለና መጠን ምስ እግዚኣብሔር ተነዕረቕ ተንፆም ተንፅሊ ንሳተናቱ ትኽክለኛ ልቢ ሒዝና ቁኑዕ ዝኾነ ልቢ ሒዝና እግዚኣብሔር ዝፈትዎ ነገር ተንገብር እቶም ሕግታት ናይ እግዚኣብሔር ተንኽተል ፅቡቕ እዩ ይብል ወገነይ እና እዚ በቲ ናይ ሃይማኖት ካሊፈልኩም ዘለኹ መልእኽቲ እዚ ይመስል በቲ ናይ ሳይነስ ክብል ከለኹ ደሞ ሳይነስ ዘውፅሳይነስ ዝወፅ ዘሎ መከላኸሊ ሕማም ኮሮና ቫይረስ ዝተፈላለዩ ሜላታት ይወፀሎ እዩ እቲ ሓደ ቀዳማይ ተተኻኢሉ ምስ ሰብ ዘይምጭብባጥ ብጣዕሚ ዝተኻልና ምትን ሰላም ክንበሃል ተለና ዝተፈላለዩ መንገድታት ናይ ሰላም ንልሉ መንገዲ ይነገረና ኣለዩ ከምዚ ክንብልክና ብእግሪ በዚ ብብዙሕ ይንገረ ኣለየና እስታት ንጥቀም ሓደ ካልኣይ እንደገና ኣብ ዝተፈላለዩ ቦታታት ነርና መፂና ምግቢ ክንበልዕ ይኹን ዝኾነ ነገር ክንገብር ኣፍንጫና ዓይንና ቅድሚ ንኸይንነክእ ኢድና ብሳምናና ብማይ ብደንብ ምሕፃብ ን20 ሰከንድ ዝኣክል ብደንብ ድሓር ክርእኩም ይሱ ብዙሕ ቪድዮታትና ፎቶታት ብዙሕ ይልቀቕ ኣሎ እዩ እና ከምኡ ተንገብር ፅቡቅዊት ሳይነት ዝብለና ዘሎ ተንክተል እውን ብዝተኻልና መጠን ማስክ ብምግባር ጓንቲ ብምግባር ሳምናና ማይ ኣብዘይ ንረኽበሉ ቦታ ደሞ ሳኒታይዘር ብምጥቃም ተንከባኸብ በዓልና ሓድዩስ ካብ ዝበሃል ይቅርታ ብጣዕሚ ከምኡ ተንገብር ዝተፈላለዩ እቶም ሳይነስ ኢልዎም ዘለዎ ኣነ ዘይጠቀስክዎም ተንክተል ፅቡቅ እዩ እና እዚ ክብለኩም ደለ ንስኹም ሓሳብ ተሃልዩኩም ውን ኮመንት ፀሓፉ ኣብቲ ኮመንትን በብዓልኹም ሓሳብ ተለዋወጡ ኣብ መላእ ዓለም ዘለኹም ተጋሩ ትሰምዑን ዘለኹም ትግርኛ ዝዛረብትን ትግርኛ
سمعت زي حساب زي ملك زي حلف زي كلهم بيستغلكم مثلا شرقورو بزح فيديوهات كا محزي كا انا سفلتم عرفت يقول لك اسرائيل كا بزح فيديوهات الاغانيرينا دسيلني كوم حساب من اللوات انا قلت في كان رايحه تاخ جبر كم زلو وسينكا حبير كام مسرح المسلو وسلا زي اللي يوز فيديوز وانا مسرحين انا هذي انا عم مقال ازركو سفلتم حزتي حدا حدا سوات نادول كوت خناتات كميني أبعدها كنت ورد سمعوا ظنهم أبعدها زوسه ماسك سانتايزر سامنا كبزحة نقرات بزي حمام هناك كون زي قبوة غيري نعم مغلق كميني سو تقول داي سو غزول دون دارو ولكو خحتتي بحد خوينا لايب مساهم سمعوا ميهم كابز غزل مساهم ببزي حمد راهبنا بإنترتيمنت بمساحة غيخونو ومنقر زلو مغرات لايب ون متاو كنجمرينا كبرات خاطر تتنا بزقات عم زهنا غروك ميدالي عين تفرقكم من نانا موعد أكري لو ما عندك نعم تنا زلنا فيديو جن كلهم ريخهم نا كل سب شر جيركم ما الاختيار تحل فلي بتلي بتلي جن أبايا ما نوتنا زلنا الرأي كلنا بستخالنا متن مسك زاوير تن عق تن رخ دنينا نك زاوير نازت فنا كل يكرتالنا ناوت من قد حزنا تم حق تاتو خبيرنا تن نصوم تن نسجد نساتنا ناتو تعمي زبونا زيا ملوختي زيا انا كل شركة تقول لي كاول بي حتت تعمي زهوركم تعمي غني لي هزي على مقله زركو سفلا لي سوات نادولكو كناتات كمين اي تايو قالو تاي بللو زبنا هم كبسيحي تعمي هاول بي مسكنو كنت كاتاتو لي زلهم هزي نو عاوت ابراها دات شتوات ايو كندول لينا ما حسيتي زفوتهم سوات يخدول كتما زنقاس عاوسن دحر تحليم كمين يتخونتا تقال لخو لامي هذي يغمي أبسي دي خويني سلزحة تمزلهو تزول لنقرات حبير نحن واقع مينا عاوت أبرها عاوت سلكي كرتاي تزلو داقي منا نمكرو لنا قاد أمني عاوت سلك سلزي سرح تزلو ناقالي سلكن دولنا عاوت مليسنا ندول لنا دحر أوكي يروت شاتا شي نوت لدينا كبرات حتى تلتنا نعم عاوات كبرات سلك لدي سرح لي نعم كاري ما حاجتو يسلك يدو لله بزعوات زل لهو نتات كواقع عميت هيكم زورنا حبيرنا نسوم علينا مالتي هلو هلا برادر سامي سلام بي هلو هلو سامي دمتخا حانتا وزري بلالنا نسك لايفي نازلنا دمتخا حانتا وزري بلالنا اكي اذا غي سمع الله او اي سمع الله خلما يدح انا ريها سلام لو بروهامي علنا بجمريا بشكم كوشتا انترتيمنت سلام تانا نغرو لنا او كرم تخطا تلتنا دول الكاز اللهو مرحبا برادري ثانك يو اشي سامي حد حد حتتات كحتا كادلني رب زعواز اقاتي مزلو ونتات عاوز فيروس قال عاوز كتما مغلى ثاني حدث نجر مهنات ما ادري سواس معايا مالت واقات وسيغني رب بزح نغرات واقات وسيغنيرنا بعلها انتن كم كبخاب كمي مثلا مغلى كل تقدر دبلكا بدعوات واقا يكون بدعوات نوستن من كبخاب زغورو زلو سو كب تقراي ام مغلى كمي خاوز راخا نيشتي هذا نجر بلنا اوكي اي ده بس سو كا لين ده نفس الكاتل ده اللي مثلا انا اوكي نو سو اي كا هون ده لسه هو منين كيري غورم دي مالسي اوكي لا قل ده بدنا مريم منيو بخمه من قال هم اكس ولسي بقى منين ما كانت تدخل غير بقى سنك حيس كا غزا خوف مالي انا نقرت لي اوكي تتخيلوا هو كباريا موزن فارماسي غورو لنغراس دا كاساكتي دا حالي ترلي واغا غزا نسخو او افتناي فارماسي غلون تعم زيت كل نغري زبر دلو ماسك حتى تحمس اش غزي خاصه 200 متر شمشات اما غلخ ندي سكاف ندي تمالي 8 يورو لو مع 4 وتحل لو مع 900 صبوي حريف كذا دول ما له على طيه 100 ارش يم ماسك 100 ارش لو مغا هو لو عم سانتايزر غير بتعمي تخكلني واغو ناي ماسك ندي 75 75 يورو مهزي هو طبعا حمشي تكزامو هو ارموس 5 وانا 3 ارموس 10 يورو هو هو تخك ليها بدعم زي كون انا غريز قبر زل بدعمي هو برو او قال لي خطوله ثانيه كاب زعوه هنا تاع بالكاستايد طوله نغير ني كحدش نغير دي زحنا
ديرنا يا قد خوينا كافي تقول لي المسجد طيب مزنا الله طيب بتاع قليل يري الله سوي قليل يدري الله يخاتلني ها هو بتاعني كذا قليل نجارين هو اوكي هذا تايم وتحل في سخان سو سبيشال على المغلى زول سو تايم عين تملخ تحل في اللي تو تاخذ قبر كم زول تاخذ تحل في اللي قد اللي يبقى له بتاع بقى ترى على تنتين كارني هو لا تاكل انا كسل تسلي مخات اوكي ما تيس اقول لي دخل لي مراي اوكي توكل هو ساين زول انا قرت مختلف اقداسي هو الله عمي من نورنا تحت ساعات مرحانيت تقول لي ترى قول لي لا انا حي الناس سبه كبير بتعم بلا يغني لنا سامي او بتعمي بتعمي صورت يا ولنا يغني لنا انا حاريتها يغني لنا سامي بتعم ثانك يو سامي ريش استاذ هاش كبرات تخطات الكوشتا انترتينمنت كم زرع همو نعي عاوة براس الكابينا ناو سامي زبها المحاجة ادوي لسانيه كم سمع همو استفلا ليو حبري تاتات يونا يو او واقع موساخ نعي عاوة براس الكسرح ليلو حبير لانا زارب همو نابت وانا حسو كاتي يزوها اللي يسلكو عاوة براها سلام دو كمي كمي اللخا علنا قد مي يجي لك عاوت ابراه خمي خمي لك او تعمل ويا امركو دت كل ايام من اللي خمير سلام دي برو خمي لك كان سلام يا خمي لك خميري علنا حوي اجات ام خوينا او كوشتا انترتينمنت لايف ات دول كذا لهم تخاتلتي او انا حدا حدا نغير يحط يرك كاين يربز عاوت فطير زله خونا تات مالتي عرايش بدس فندار እሺ ቴንኪ በጣም መጀመሪያ እናመስግን አውተ ተፈጥሮ ዘለ ሁኔታት ማለት አስጋዝ ሆነ ህማም ቫይረስ ኮሮና መጥይና ለይና ከመይ ትገልጾ አብ ሕዚ ፎር ኤግዛምፕል አዲስ አበባ ዝግበር ዘለ ናይ ወጋ ወሲሆን በጣም ይብዝህ ሰብ አብ ዘይኮነ ነገር ይውደውሎ ካላይ እንደገና ሰብ ከመይ መስል አመቀለብ ትግራይ ሰብ ከመይ ነይ ይካኸብ ለዲኖሱ ትሪቲ ገብረለዲ ዋጋ ከኸመ ይተዳጋ ተዓይነት ሐድሽ ነገር ነስ አስፈህ ቢልቃ አለ ገለጸልኝ አው ትግራይ መቀለ እሺ ጥቦ ነሮይ ሐሪፍ እንዲ አንን ታየዙ ልሰው አውነት ተቀበለ ወይ ይብል ትክክል ማለት ነው ዳጋ ደንህሮ ዘለው ሰባት ናይ ማስ ናይ ብሎ ብለ ሐደ ሐደ ነገራት አው ተዘይኸውን ማጥተው አውነት ተማዕና ይነይ ህይወት ጉዳዩ ትክክል ህይወት ሰዓት አይኑ አብድ ሳንቲም ቢሆን ተዘይኸውን ስለዚህ ተካለና መጠንሲ ናይ ሰባት ህይወት ተገብተናል ወኻብ ቀሽ ምላዕለ ትክክል ናብ ተኻለና መጠን ተዋጋው ተኻስ ገረዘለት ዘይኑ ሰኽ ዋትና ንዘነሎም ነቶም ጀውሎም ትገዘይ ፈላዓም ጀውል ሰብ ኣዋ ንሓሰና ትኸውነሎ ቢዝነስ ናብቻ ንቐድም ዝና ንይብል ትክክል ኣውቲ ተፈቲው ዘሎ ጣም ይሕዝን ማታይዲ እግዚአብሔር ባዕሉ ጽቡቕ ኢነሉ ሰብ ይበሃል ባህል ኣይኸብልን ትክክል ካብኑ ዝተተሓዝቡ ወገናትና ከዓ ምሕረት የውርድ ትክክል ብጣዕሚ ምሕረት የውርድ وعدسها بام حدا شديشة دخونا أخواتنا تحييزاً يبهل الله والله ما أنت حدا إنجليزاويتي خب دواي مزي عدسها عارفة ترخي واتو هاي لا شال شيء تمزجيو على لو ما أنت أوه وطعم يزحزن كلتها يتبعي عميون عليان مويتو ملو تسميه له بتحمام مغنية هو إذن طعم يزحزن ميري أو محرتي لآخرنا وعلى فتاري آمين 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 من ممكن تقدر أي خادم لكم መተላኸሊ ዘድልዩ ነገራት ሓቃይን ዝህቡና ዘለዉ መምርሕታት ብኣግባቡ ንገብር ክነተግብር ክንክእል ኣለና ናይ ሓቃይን ማዕዳ ሸለል ክንውደ የብልና ኢልና በቢ ደቂቃ ክንጠቀ ክንክእል ኣለና ነገራት ክድመሓዝና ናይ ገጥና ምናምን ዓይንና ገለ ተዘይንነኻኽእ ብኢድና ብጣዕሚ ትክክል ሳይነስ ዝብሎ ዘሎ ክንክተል ኣለና ማለት እዩ ክንክተል ኣለና ወ ንስብላት ተማዕመ ኣለና ትክክል ኢኻ ሕዚ ኣብኡ እንታይ ክብለካ ርእሊ ኣብ ትግራይ መቐለ ዝረአ ዘሎ በዓልኻ ምንክብኻብ ሰላምታ ይኹነ ገለ ከመይ ትሪኦ ኣለካ ወይ ሰልፊ መሓዝ ይኹነ ብታክሲ ገለ ሰብስ ከመይ ነውሲዩ ይከባኸበለ ዝብል ስ በዓልካ ሕፅር ዝበለ ካብ ዝረእኻ እዮ እዚኣ ከባድ እያ ነረ ብሄር ይሓለዎ ና ምር ምን ንክብካብ ዘሎ ሰብስቲል ሰላም እዩ ዝበሃል ዘለና ከቢድ እዩ ሰብስቲ ሓዋይ እዩ ዝበል እኒሄዎ ካብቲ ደስ ዝብለካ ሓደ ሓደ ጉድሳት ዝኸተማ መናእሰይ ተዋሃፍትን ኣብ በቢቦትኡ መሕፀቢ ኢድ ምሳምንኡ ቀሪቦምልና እዮም ገዘገጠምንዖም ደስ ዝብል ሓደ ደስ ዝብል ነገር እዩ ትክክል እያ እወ ማለት ክበረታት ዝግብኦም ሰባትን ኣሚርና ቁምታት ይልመደና ነቶም ዋጋንዳ ውስጥ ክሸጥ ዘለውን ካብኦም ዝምሃሩ ልቦና ይሃበልና ኮነ ብነፃ እውን ኣይኮነ
صب وي بطعمي دس يل بطعمي دس هو يل انا عجل بناي ما قاله زلو بتعمل ما تحساسي بيهري حلو بعلو هكا بس زيرو زيرو بحي كنت كان كله اخذ زلو اتغلب بالكاتريت اللي خف فتاري بعلي حلو انا يعني هنا هاجر بس اللي بعد فتاري حلو انا امبر كودي بليو هو سنين تعمل انا ورانا انت نس يخبرينا عم هو لخبو علي هو حلو انا بكا عمين في بالي او تا عم قاله خاص هو تزيل مر كنت ناي كادت عبتها تزيلو هو او تقرأي ملا هو تقرأي هو مصرون معي انت تزمتي بتعمي هو صبوي نيرنا نعوي لنا هنا هو وند فيديوز نسرح دلنا حزت هايدي حسابات كنت هو لها وقت لها قبرت قبو نقراتون أغلب يري وذا لو بجح سبنا هو هم ستريس كير كاتو سرت لها خطو واقع علو تلها سب حد حد غطن غير غلينا بس هو هو قدام زي كوز فيديوز سرحنا لنا نا كل شهر هو نقبر دومون نقرأ لنا هنا وشتاك تخمون شهر قورو وشتاك ويهم بدن بي مسكين هو وشتاك مسكين كبكازي حتى بزاك في تاكون قديت انا بس كنا مهر اوه قديت يتعامل عن انا كاب علم اوه متجنن بالبركه وبدي تغام مخان ده فلت كادي دي زي يكبر شو من اللي تركل سي هو لا تركل تهون المجباري تركل هاو تو تعمين انا مسكن هاو شي زي خايف كاز هاو كان حاطير تون ملسن بتاع مكاو لبنا مسكن تنكا غي غوري هم اغزاوير مسكن لنا يكون بكا كاو لبنا مسكن هاو تي امين شي ثانك يو انا لنا شو ذا حاجه بروح مع عز بروح مع شي كوبرات خطاتات كوشتا انترتينمنت تنبرنا صانحيت نزي مسل كم تسمعهم عاوت الناس عم يزعوني حساب افت من كبرها بدرجة بزح يكونن سب مات يعمون اللي نزلوا حنا عم نمشي